جتنی اس نے وچ اندر لئی گئی ہے نا، او تے اسے طرح اندر ہی رہسی، لیکن اس نے اپروں جیڑا نا، اے ساری اے سیٹ کرن لگے ہوئے نے، تکو۔ اے کر کے پا کے اگلے پے نا، جتنی ادھروں ہے، اسے طرح اے پارلی سائیڈ ہے جیڑی، اس نے بالکل اے لیول اچ، کیونکہ جس ویلے اسفالٹ پینی ہے نا، تو او تساں پتہ بالکل لیول چلنی ہے او مشین۔ اس نے مڈل اچ ناپسن نا، ناپی کے مڑی کے کٹر نال پوری ادھروں اے کٹنگ ہوئی جاسی۔ لک۔ میرپور سائیڈ پر ایکسپینشن جوائنٹس نی کنکریٹ جیڑی ہے نا، او فائنل ہوئی گیا، یعنی کہ جتنے بھی ایکسپینشن جوائنٹس ہیں نا، او سارے مکمل ہوئی گئے نے۔ اور اے فائنل ایکسپینشن جوائنٹ ہے، بڑا سپیشل ایکسپینشن جوائنٹ سی، کیونکہ اس تو اوپر پرانا بیم سی اور ادھروں جو ہے نا 40 میٹر نا بیم سٹارٹ ہویا سی اور اس ویلے اے بھی فائنل ہوئی گیا ہے۔ پردی نی شٹرنگ اجے بھی لانے پے، کہ کافی زیادہ لائی چھوڑی ہے نے۔ اس وقت اگے لگے او اسلام گڑھ سائیڈ نا انٹری پوائنٹ، اور کل نے ولاگ اس میں دسیا سی کہ اس کی کھولی کے نا کافی دور لے گئے نے، اور اس نی وجہ یہ سی کہ اے اس جگہ پر بنتیا سی اور اس جگہ پر لیولنگ لیئر جیڑی ہے نا او پائی چھوڑی ہے، اور اس نے نال جیڑا پہلا ایکسپینشن جوائنٹ ہے نا اس کی بھی پکا کر چھوڑیا ہوا ہے۔ اس تو بعد ہن اے جیڑا ایکسپینشن جوائنٹ بنسی اور اس سائیڈ پر لیولنگ لیئر بنسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنی پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 27 اپریل 2026 اور دن ہے سوموار نا۔ اور تساں نال شیئر کرساں رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، میرپور انٹری پوائنٹ تو لے کے اسلام گڑھ انٹری پوائنٹ تک انشاءاللہ۔ اور مڈل اچ کیا صورتحال ہے کمے نی، ایکسپینشن جوائنٹ کتھا تک پہنچے، پردی نا کم کتھا تک پہنچیا، سائیڈ وال نا کم کتھا تک پہنچیا، لیولنگ لیئر نی کیا صورتحال ہے، اے سارا کچھ جناب تساں کی اج ڈیٹیل نال دساں۔ اور باقی نواں کیا کوئی کم اپر سٹارٹ ہوئی رہیا ہے۔ اور تساں نے ایک سوال کل آیا سی کہ اسفالٹ جیڑی ہے او کدوں پیسی، اس نا رپلائی بھی انشاءاللہ تساں کی اگے ولاگ جلی کے لبسی۔ تے اچھو ہن جلنے آں ٹاپ والی سائیڈ اپر۔ تے چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ اچ۔ اے سامنے تکن لگے ہو تساں انٹری پوائنٹ، اور بالکل جناب اس نے نال ہی جیڑا پہلا جیڑا ایکسپینشن جوائنٹ بنانے واسطے کیتی سی نا کنکریٹ، اور اس نے اندر ریت شیت پائی سی نے، تکن لگے ہو نا، اے ہن ریت اتھوں باہر کڈن لگے ہوئے نے۔ اے تکو جتنی اس نے وچ اندر لئی گئی ہے نا، او تے اسے طرح اندر ہی رہسی، لیکن اس نے اپروں جیڑا نا، اے ساری اے سیٹ کرن لگے ہوئے نے، تکو۔ اے کر کے پا کے اگلے اور ہن اس تو بعد اس نے اوپر کنکریٹ ہوسی۔ کنکریٹ ہے جیڑی اس سائیڈ نی کنکریٹ نے تساں کارنر تکنے پے ہو نا، جتنی ادھروں ہے اسے طرح اے پارلی سائیڈ ہے جیڑی اس نے بالکل اے لیول اچ کنکریٹ ہوسی، اتھوں لئی کے اس جگہ تک، ٹھیک ہے۔ اے کنکریٹ پئی جاسی، مڑی کے اے بالکل لیول ہوئی جاسی، کیونکہ جس ویلے اسفالٹ پینی ہے نا تو او تساں پتہ بالکل لیول چلنی ہے او مشین اسفالٹ پانے واسطے۔ اس وجہ تو اس نے جگہ وچ بالکل کوئی جیڑا نا ہائٹ نہیں ہون لگی، بالکل لیول کری کے نا اس کنکریٹ کی، کنکریٹ فائنل ہوئی جاسی۔ پھر اس تو بعد اس نے اوپر اسفالٹ لی جیڑا گڈی چلسی نا، او اس نے اوپر لک وی پائی چھوڑسی، بالکل اس پورے نے لیول اچ، ٹھیک ہے۔ اس جگہ تو لے کے اس جگہ تک اس سارے نے اپر لک پئی جاسی۔ لک پئی کے جس لے لک اس نے اپر برابر فائنل ہوئی جاسی نا، اس تو بعد پھر اس نی دوبارہ تو کٹنگ ہوسی، ٹھیک ہے، کیونکہ اس نے اپر لک پئی وی ہوسی نا، اس نی پھر پراپر اس طرح کٹنگ ہوسی، جس طرح تساں کی یہ لائن نظر آئی رہی ہے نا، اس سائیڈ اپروں وی اور اس سائیڈ اپروں وی، اس طرح اس نی پراپر اس نی کٹنگ ہوئی جاسی۔ کٹنگ ہوئی کے پھر اس نے اپر جیہڑے ایکسپینشن جوائنٹس ہیں نا، او اس نے اپر دوبارہ تو لگسن۔ اس لے پھر اے ریت جیہڑی ہے نا، اسی کڈی چھوڑسن اور اس نے اپر جوائنٹس لگی جاسن۔ یعنی کہ اتنا اے پروسیس ہے جیہڑا میں تساں کی کمپلیٹ دسیا ہوا ہے، جس طرح اس تو پہلے وی تساں کی دسنے رہے ہاں کہ عارضی طور پر جیہڑا نا اے بنائے اور اس نی اے جیہڑی اپروں چھوڑی ہے نے، اے ساری کنکریٹ، اے اس کی دوبارہ تو پٹسن پھر مڑی کے، لیکن لک پانے تو بعد۔ امید کرنا کہ تساں کی اے سارا پروسیس جیہڑا نا، اے سمجھ آئی گیا ہوسی۔ اور اے پہلا جوائنٹ ہے نا جیہڑا، جیسے انٹری پوائنٹ شروع ہونا میرپور والی سائیڈ اپروں، اس نے اپر اے ورکنگ جیہڑی ہے نا کنٹینیو ہوئی ہے۔ اور اسے طرح پہلے اک سائیڈ ہے نا جیہڑی، اے کنٹینیو کرسن، ٹھیک ہے۔ اے بس جس طرح اے کیتا نا اس سائیڈ نا، پھر اسے طرح اگلا، پھر اگلا، اے پوری اک لائن جیہڑی ہے نا، اس کی بالکل لیول کرسن اور اس سائیڈ کی بند کری چھوڑسن۔ اتھوں اس نی لیول نی بالکل بیلنس کنکریٹ ہوسی۔ جس لے او کنکریٹ پروسیس انشاءاللہ ہویا، تساں کی او وی دساں۔ پھر اس نے اپر، تاکہ جس لے اسفالٹ پوے نا، تے اس نے وچ کوئی جمپ کھڈا جیہڑا نا بالکل نہ ہوے، بالکل اک سموتھ جیہڑی ہے نا، او ساری لک پیسی۔ اور پھر بعد وچ جس لے لک پئی گئی، پھر انہاں کی نشان اس نا پتہ نا، اس نے مڈل وچ ناپسن نا، ناپی کے مڑی کے کٹر نال پوری ادھروں اے کٹنگ ہوئی جاسی، لک ادھروں وی، ادھروں وی، اور پھر ایکسپینشن جوائنٹ لگسن۔ اے سی جناب سٹارٹنگ نی ساری اپڈیٹ، اور ہن جائی رہے ہاں بالکل اینڈ اپر، اور تساں کی ادھروں وی دسنے آں کہ پردی نا کم کتھے تکر پہنچیا اج، اور اس تو بعد سائیڈ کالم نا کم کتھے تکر پہنچیا ہوا ہے۔ تے انشاءاللہ جیہڑی وی اپڈیٹ ہوئی، او تساں نال کمپلیٹ شیئر کرساں۔ او سائیڈ جیہڑی ہے نا فائنل کری چھوڑی ہے، اور اس سائیڈ اپروں ہن ٹریلا جیہڑا نا، لوڈر ہے جیہڑا، اس کی ہن لئی ایسن، کیونکہ اس نے شیڈ نے اندر جیہڑی ہے نا سارا ادھروں ریتا کڈی کے پان لگے ن۔ ہن اس کی وی تکن لگے ہو کہ اس کی ہن خالی کرنے نا پروسیس جیہڑا نا او شروع ہوئی گیا ہے۔ اے دیکھو، اسے طرح ون بائی ون اے کرنے اگے چلے جاسن، ٹھیک ہے۔ نال نال انشاءاللہ تساں کی اس نی اپڈیٹ وی دینے رہساں، کس طرح انہاں کی سیٹ کرسن اور پھر کس طرح انہاں نے اپر کنکریٹ ہوسی۔ جی جناب، سٹارٹنگ وچ تساں سارا ویو تکیا ہوا ہے۔ اور کل وی میسج آئی رہے سن کہ جناب کدوں اسفالٹ شروع ہوسی، تے اجے جس طرح کہ تساں کی پتہ نا کہ میرپور سائیڈ پر اجے لیولنگ لیئر جیہڑی ہے تھوڑی رہنی ہے۔ میرپور سائیڈ تو بعد اسلام گڑھ سائیڈ نی لیولنگ لیئر مکمل ہوسی، ایکسپینشن جوائنٹس مکمل ہوسن۔ اور جس طرح کہ تساں کی ہن میں جیہڑی اپڈیٹ دتی ہے نا، اس نے تساں تکیا ہوا ہے کہ اس طرح اتنے جتنے وی ایکسپینشن جوائنٹ ہیں، انہاں نے اندر ریتے تو بعد پھر دوبارہ انہاں نے اندر کنکریٹ ہوسی۔ اور تساں اندازہ لائی سکنے ہو کہ 64 جوائنٹس ہیں، 64، اور انہاں کی دو دو وار وچ، مثلاً اک واری اک سائیڈ جیہڑی ہے نا اس نی کنکریٹ ہوسی، پھر دوسری سائیڈ، اور پھر او کنکریٹ تو بعد جیہڑا نا سارا سٹرکچر مکمل ہوسی۔ اور انہاں کی ظاہری گل ہے، جیہڑا اتھوں اگر مشین سٹارٹ ہوسی اسفالٹ پانا، پھر اس سائیڈ جاسی، پھر مڑی کے دوسری رخ ادھروں ادھر اچھسی نا۔ تے اس وجہ تو تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اجے اس نے ٹائم لگسی، اور نیکسٹ منتھ جیہڑا نا، اے سارا پروسیس مکمل ہوسی، اور اس تو بعد انشاءاللہ پھر لک جیہڑی ہے نا، او اس نے اپر سٹارٹ ہوسی۔ جی جناب، فائنلی پہنچی آئے ہاں بالکل اینڈ پر۔ اور اے جیہڑا سامنے تساں کی نظر آئی رہیا نا، اے لا بیم کل کنکریٹ فائنل کری چھوڑی سی اس نے اپر۔ اور میرپور سائیڈ پر تساں کی بریکنگ نیوز دیاں نا، تے اک بیم جیہڑا نا، او رہی گیا ہوا ہے جسٹ، ٹھیک ہے۔ میرپور سائیڈ پر تساں سٹارٹنگ چوں تکیا ہوا ہے لیولنگ لیئر پہ نا، اور تقریباً پورے پورے بیماں پر ہی لیولنگ لیئر پئی ہے، سٹارٹنگ چوں لئی کے اتھے تک، ٹھیک ہے۔ تساں اندازہ کری سکنے ہو، اور اس نی ہائٹ جیہڑی ہے نا، او وی تساں کی میں نال نال دسنا رہیا کہ کتنی کتنی ہائٹ ہونی سی۔ ہن اس ہائٹ توں تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنی زیادہ اس نے اپر لیولنگ لیئر پئی ہے، تکو ہاں۔ اور بالآخر میرپور سائیڈ پر اے آخری بیم ہے۔ اس جگہ تو لے کے نا، اے جیہڑا ایکسپینشن جوائنٹ لگیا ہے، اور جس جگہ پر میں کھلتے آواں، اے آخری بیم ہے۔ اور اس تو بعد میرپور سائیڈ پر الحمدللہ لیولنگ لیئر مکمل ہوئی جاسی۔ اور اگے جلی کے تساں کی دسنے آں ایکسپینشن جوائنٹس نے بارے وچ وی، کہ جیڑا آخری ایکسپینشن جوائنٹ سی نا، جیڑا پرانے تے نویں پل نے درمیان، یعنی کہ اس سائیڈ اپروں نواں جیڑا 40 میٹر سٹارٹ ہوئی رہیا سی اور پرانا جیڑا پل بنتے آ سی، اس نا جیڑا جوائنٹ ہے نا، او اگر بنی گیا تاں سمجھو کہ میرپور سائیڈ اپر ایکسپینشن جوائنٹ وی مکمل ہوئی گئے اور لیولنگ لیئر نا اے آخری بیم رہی گیا ہوا ہے۔ اس بیم اپر جس لے لیولنگ لیئر پئی جاسی تاں مڑی کے جناب الحمدللہ لیولنگ لیئر فائنل ہوئی جاسی۔ اچھا، ہن مزید تساں کی اگے لے کے چلنے آں اور تساں کی ایکسپینشن جوائنٹ ہے نا جیڑا مین ایکسپینشن جوائنٹ اک رہی گیا سی، اس نی صورتحال تساں کی دسنے آں۔ اس نے اندر وی کنکریٹ جیڑی ہے راتی ہونی سی اور تکنے آں کہ اس کی ہاف کیتی ہے کنکریٹ یا اس کی کمپلیٹ کری چھوڑی ہے۔ جی ویورز، تکن لگے ساں کہ مکمل کری چھوڑیا نے اے ایکسپینشن جوائنٹ۔ اس سائیڈ اپروں جیڑا 40 میٹر سٹارٹ ہوئی رہیا سی، اس نے دسیا سی کہ بڑا سپیشل جا اے ایکسپینشن جوائنٹ ہے اور بالآخر اس نی کنکریٹ وی فائنل ہوئی گئی ہے۔ اور اج الحمدللہ میرپور سائیڈ اپر جتنے وی ایکسپینشن جوائنٹس ہیں نا، او سارے فائنل ہوئی چکے ہیں، ٹھیک ہے۔ اک بیم رہی گیا ہوا ہے جسٹ لیولنگ لیئر واسطے، اور ایکسپینشن جوائنٹ ہیں، او سارے مکمل ہوئی گئے نا۔ تکن لگے اس نی کمپلیٹ کنکریٹ کیتی ہے راتی، اور اس نے اپر ٹریفک جیڑی ہے نا، او بند کیتی ہے نے۔ تکن لگے شاہ زور اس جگہ پر کھلتی ہوئی ہے، اور باقی جتنی وی ٹریفک ہے نا، او ساری اس سائیڈ پر کھڑی ہوئی ہے نے، ٹھیک ہے۔ اور راتی اس کی کمپلیٹ اس نی کنکریٹ جیڑی ہے نا، او فائنل کری چھوڑی ہے سیم ٹائم وچ، یعنی کہ پہلا جوائنٹ ہے جیڑا سیم ٹائم وچ مکمل بھری چھوڑیا نے۔ اے بہت بڑی نیوز تساں نال شیئر کری رہیا۔ اسلام گڑھ سائیڈ پر تاں اجے کافی زیادہ ایکسپینشن جوائنٹ رہنے پے، انہاں نی کٹائیاں وی اجے رہنیاں پیاں، لیکن میرپور سائیڈ پر ایکسپینشن جوائنٹ کمپلیٹ ہوئی گئے نے اور ساریاں نے اندر کنکریٹ فائنل ہوئی گئی ہے اور اک بیم ہے، اس تو بعد اس سائیڈ پر لیولنگ لیئر وی فائنل ہوئی جاسی۔ اس نی شٹرنگ اجے وی لگی ہوئی ہے۔ ادھر گل خان بھائی ترائی لائی رہے۔ واہ جی واہ۔ اے کالم جیڑے نا اس سائیڈ اپر سارے فائنل ہوئی گئے۔ اس تو اگے ہن کنٹینیو کرسن سارے۔ بائیک اتھا کھلائی چھوڑیا ہوا ہے، کیونکہ بڑا ڈینجرس جی صورتحال ہے ادھروں۔ تے میں کہ ادھروں پار اجے نہ کھڑنے، تکنے آں کہ ادھر کیا صورتحال ہے۔ اگر ضرورت پئی نا تے فیر کوئی تکنے آں، اگر رستہ ہویا تے فیر مڑی کے جلساں اسلام گڑھ سائیڈ پر۔ ادھر صفائی وغیرہ کرن لگے ہوئے نے۔ اس سائیڈ پر وی ہن شٹرنگ جیڑی ہے نا، ادھر آنسن نا، اس نی جیڑی ہے صفائی مکمل کری چھوڑی ہے نے۔ یہ پچھانے کیا چیز تیار ہوئی رہی ہے؟ اے سپورٹ تیار ہوئی رہی ہے، جیڑی ایکسپینشن جوائنٹ نی جسلے شٹرنگ ہونی ہے نا، اس لے اے اندر آلی بیس آلی سائیڈ پر لانے نے اور اس نے اوپر فیر نا شیٹاں لانے نے۔ اے اس نیاں سپورٹاں تیار ہوئی رہیاں نے، اے تکو ساریاں، اے وی، اے وی۔ ادھر وی جناب ایسے کا پر ساڑے لاسن اے۔ بیس جیڑی بنی سائیڈ ہے نا، ادھر لانے نا، سریا نال ویلڈ کرسن نا، فیر اس نے اوپر پوری شیٹ لائی چھوڑنے اور فیر پورا سٹرکچر تھلے بنی جانا، فیر اس نے اوپر فیر سریا بننا شروع کرنے۔ پردی نی اے پوری سائیڈ جیڑی ہے نا، فائنل ہوئی گئی ہے۔ بالکل جناب، میرپور تو لے کے اسلام گڑھ سائیڈ تک ایک سائیڈ جیڑی ہے نا، او بالکل کمپلیٹ ہوئی گئی ہے پردی۔ اے دیکھو، پرانے نے نال اس جگہ پر آنی کے جڑی گئی ہے۔ ہن اس نی شٹرنگ جیڑی ہے نا، لان لگے ہوئے۔ فی الحال جیڑی اس شٹرنگ تکنے پے نا، جیڑی چائی وی ہے نا، او اس جگہ اپروں لائی ہے اور ادھروں ہن لے کے جائی رہے اس سائیڈ پر، ادھروں اٹیچ کری کے مڑی کے لے کے آئیسن اور اس جگہ پر آنی کے اینڈ کر چھوڑسن۔ ویسے ادھروں ہی انہاں سانچا سٹارٹ کیتے ہوئے نے، لیکن اس نے اندر اجے کنکریٹ جیڑی ہے نا، اس نی اے تکو ہاں، اے فائنل کر چھوڑی ہے۔ اس سائیڈ پر وی سٹارٹ کر چھوڑیا ہوا ہے، لیکن ہے کہ ہن اس سائیڈ پر لے کے گئے، تکو کمپلیٹ سانچا۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا واں، اور اگر میں اتھا تک پردی اور جوائنٹس نال تساں دساں نا جناب، تے ایک سائیڈ نی جیڑی پردی ہے نا، او بالکل مکمل ہوئی گئی ہے، پرانی نے نال جڑی گئی ہے، یعنی کہ کنٹینیو فائنل ہوئی گئی ہے۔ میرپور پوری جیڑا نا اس پلے نی ایک سائیڈ، ٹھیک ہے۔ دوسری سائیڈ نا جیڑا نا کنٹینراں تو لے کے نا تے اے آلا جیڑا ایریا وے نا، اے رہی گیا وے جسٹ۔ اور اے ہو سکدا کہ مزید دو دناں چ اے وی انشاءاللہ پردی نا کم فائنل ہوئی جاسی۔ اور اسے طرح تساں دسیا ایکسپینشن جوائنٹ میرپور سائیڈ پر مکمل ہوئی گئے نے، ادھر ایک بیم رہی گیا لیولنگ لیئر واسطے۔ اور اس سائیڈ پر ایکسپینشن جوائنٹ جناب انہاں نی کٹنگ اور انہاں نے اندر سریا جیڑا پان لگے ہوئے نے۔ اور اے سی اگر ٹوٹل تساں کی ساری صورتحال ادھر نی دساں، اور ہن جلنے آں مزید اگے اور تساں کی ادھروں دسنے آں کہ اس سائیڈ پر مزید کیا ہوئی رہیا ہے۔ اس سائیڈ پر ایکسپینشن جوائنٹ جیڑا نا، او بنن لگے ہوئے نے۔ دور تساں کی کرین وی نظر آئی رہی ہوسی۔ اے تکو۔ رستہ اس جگہ پر بند کیتے نے۔ اس جگہ پر وی سپورٹاں لائی کے نا، تے شٹرنگ جیڑی ہے نا، او اس جگہ پر وی ہوسی۔ اے بیساں جیڑیاں نا، او فٹ کرن لگے ہوئے نے۔ جیڑیاں میں تساں دسیاں نا، جیڑیاں ویلڈنگ کرن لگے سن، او اس نے نال ہن لان لگے ہوئے نے۔ ہن اس نے اوپر شیٹاں لگسن۔ اے سی ادھر نی ساری صورتحال۔ تے ہن تکنے آں کہ پیدل جلیے لگنا رستہ تاں کونی پار جانے نا، جتھا تک کرین کم کرنی پئی ہے، اتھا تک جانا میں۔ باہر آلی سائیڈ نی پلیٹ نا جیڑیاں، او پہلے لائیاں سن نا، ہن اس نے اندر آلی سائیڈ نیاں جیڑیاں نا، او پوریاں پلیٹاں جیڑیاں نا پردی نیاں، اس کی ہن لان لگے ن۔ اور اس کی وی پھر لائی کے واپس اسے جگہ پر لے کے جاسن جتھا دوسرا پیس انہاں دے کے رکھیا ہوا ہے۔ اے ساری جتنی وی تساں تکن لگے ہوئے نے، اے ساری اج لئی جاسی اس جگہ تک۔ پیدل اچھنے نی بڑی کوشش کیتی ہے، لیکن نہیں ہمت پئی، کیاں کہ پسینے نال نا کپڑے گوچ ہوئی گئے، یقین کرسو اتنا پسینہ آیا ہوا ہے۔ اے ہن آئی گئے آں کرین کول، اور اتھا جناب فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او لینیاں پیاں۔ فائنلی ہن پہنچی آئے آں جناب کرین کول، اور کرین کول آئی کے پتہ چلیا کہ اس نے نال تے ٹریلا وی کھلتے آ وے اور اس نے اپروں فٹ پاتھ تے بجری نے اولان لگے ہوئے۔ اسلام گڑھ سائیڈ پر اج فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا، او سائیڈاں پر رکھن لگے۔ اساں کی دسنے آں جلی کے۔ اج تے ڈبل لوڈ چکنے پے، پہلے اک سٹیپ چکنے ہونے سن نا، اے تے بہت زیادہ کوانٹٹی جیہڑی ہے نا اج چان لگے ہوئے اک دم ہی۔ ادھر تساں ساری صورتحال تکی ہے، بس اے تھوڑیاں جیاں رہی گئیاں نے اپر فٹ پاتھ سلیباں، اے وی لائی چھوڑسن اور پھر اگین جیہڑا نا اگلے پھیرے چ پھر ہور آنی کے تے اس جگہ پر لاسن، کیونکہ کافی زیادہ ایریا جیہڑا نا اس نے پر اجے فٹ پاتھ سلیباں کونی، اے تکن لگے ہوئے، اس نے تو اگے کنٹینیو کونی، اس تو جیہڑا نا پچھے اس سائیڈ تک مکمل ہوئیاں۔ اور کافی زیادہ اجے پئیاں وی ہیں، جیہڑا سائیڈ آفس ہے اس جگہ پر۔ تے ادھروں ہن ساری صورتحال تساں تکی، اچھا ہن جلنے آں بالکل یا انٹری پوائنٹ ہے اسلام گڑھ سائیڈ نا، اتھے تک جلنے آں اور رستے نے کیا کچھ معاملات ہیں او وی جناب تساں کی دسنے آں۔ ہن اساں جائی رہے آں اسلام گڑھ سائیڈ پر، جیہڑا انٹری پوائنٹ ہے نا، کل تساں کی دسیا سی، او سائیڈ نا جیہڑا انٹری پوائنٹ ہے نا، اس کی تھوڑا دور کیتا نے کھولی کے، اور اس سائیڈ پر جیہڑا جوائنٹ ہے نا، او بنان لگے ہوئے ہیں، اور اس نی جیہڑی گہرائی ہے نا، اس نے وچ اتھا گیڑا شیڑا بھی پاسن، کیونکہ کافی زیادہ بھرائی جیہڑی ہے نا، او اسلام گڑھ سائیڈ پر پیسی۔ اور اسلام گڑھ سائیڈ نی جیہڑیاں روڈاں نا، انہاں نی حالت بہت زیادہ خراب ہے، بہت زیادہ۔ اس سائیڈ اپروں ایکسپینشن جوائنٹ بھی کمپلیٹ ہوئے ہوئے ہیں اور لیولنگ لیئر بھی جیہڑی ہے نا، اس سائیڈ اپروں مکمل ہوئی ہوئی ہے۔ تساں کی میں ذرا شارٹ کری کے آندا وے۔ تکو جناب، پہلا جیہڑا بیم سی نا، جس وجہ تو اتھروں انٹری پوائنٹ جیہڑا پٹی کے دور کیتا نے، اس جگہ پر لیولنگ لیئر جیہڑی ہے نا، او کمپلیٹ ہوئی گئی ہے۔ بس ہن جس جگہ پر میں چلن لگیا نا، اس سائیڈ جیہڑی ہے نا، اے رہ گئی ہے، اس سائیڈ پر ہن پاسن۔ اس سائیڈ پر ہاف جیہڑا نا ایکسپینشن جوائنٹ، اے اس نے نال ہی مکمل کر چھوڑیا نے۔ اے دیکھو۔ اسی جناب بالکل اینڈ نی جیہڑی اپڈیٹ، جتھوں انٹری پوائنٹ سٹارٹ ہونا نا، ادھروں اپڈیٹ سٹارٹ ہوئی سی اور اس سائیڈ تک آئی گئے اساں۔ اور اس نے رستے چ کہہ کہہ ہوئی رہیا ہے، سارا کچھ تساں ڈیٹیل نال تکیا ہوا ہے۔ اور ہن ادھروں پھر اگین جلنے آں واپس میرپور سائیڈ، اور ادھر جلی کے انشاءاللہ ولاگ جیہڑا نا پھر اینڈ کرنے آں۔ اسلام گڑھ سائیڈ اپروں واپس جائی رہے ہیں ہن میرپور سائیڈ۔ اور جانیاں سوئی دسیا سی کہ بڑا ٹریلا جیہڑا او کھلتے آوے، اس نے اپروں فٹ پاس سلیباں لانے پے، اور ہن اے خالی ہوئی گیا ہے اور موڑنے واسطے جائی رہے ہیں جناب ہن اسلام گڑھ سائیڈ۔ اور اسی ادھروں موڑی کے نا تے واپس پھر اسن میرپور سائیڈ پر، بالکل جناب کنکریٹ پلانٹ پر جیہڑیاں پئیاں نے فٹ پاس سلیباں، او اگے لوڈ کرسن اور پھر لے کے اچسن ٹاپ والی سائیڈ پر۔ انشاءاللہ کوشش ہوسی کہ تساں کی ادھر نے جیہڑے مومنٹ نا، او وی تساں نال شیئر کراں۔ ہن اگے تکنے آں کہ رستہ لبنا یا نہیں، کیونکہ کرین وی جیہڑی ہے نا ہن واپس میرپور سائیڈ پر جائی رہی ہے اور ٹریلا جیہڑا نا اس کی اگوں موڑی کے آنسن۔ اے سی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ میرپور انٹری پوائنٹ تو لے کے اسلام گڑھ انٹری پوائنٹ تک جو بھی کم درمیان چ ہوئی رہے ہیں، جو بھی اس انٹری پوائنٹ پر ہوئی رہے ہیں، ادھر انٹری پوائنٹ پر ہوئے ہیں، ساری ڈیٹیل تساں نال شیئر کیتی ہے۔ تے امید کرنا تساں اج نا ولاگ پسند آیا ہوسی۔ مزید انشاءاللہ جیہڑی بھی اپڈیٹ ہوئی، او تساں نال لازمی شیئر کرساں۔ ہن مکی اجازت دیو، انشاءاللہ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔